دل یکی از مهمترین عضوهای ارگانیسم انسان بوده. فعالیت منتظم آن برای زندگی هر یک شخص نقش اساسی دارد. اگر مغز سر مرکز اداره کنی ارگانیسم باشد، پس دل را میتوان محرک حیات نامید. آن شبانه روزی بدون توقف فعالیت نموده خون را به تمام عضوها و بافته بدن انتقال میدهد. از این رو دل در تامین فعالیت تمام ارگانیسم اهمیت کلیدی دارد. دل عضوی است که نه تنها انسان بلکه دیگر موجودات زنده از قبیل حیوانات و پرندگان و حشرات نیز دل دارند. درود بینندگان گرامی، برنامه نوبتی انسان را منظور شما می نماییم. ما را همراه باشید. دل عضوی مرکزی گردش خون آدم و حیوانات و پرندگان بوده حرکت خون را در رگ‌ها تامین می‌کند که برای زنده ماندن ارگانیسم می‌تپد. دل خصوصیت‌های خاص خود را دارد. مثلا دل انسان و حیوانات شیرخوار در قفس سینه بین هر دو قسم شش در بالای دیافراگم جای گرفته است. وظیفه دل خون اکسیژن را با بافته‌ها رسانیدن و ماده‌های غذایی را در ارگانیسم پهن کردن است. اینچنین خون به اکسیژن را از بافته ها گرفته به شش میبرد، یعنی تنظیم فشار خون است. دل با سرعت کشش و حجم خون فشار آن را تنظیم میکند. همین گونه دل در یک جا با رگ ها گردش منتظم خون را تامین میکند. دل این عضو کواکی موشکی بوده از 4 حجره عبارت است. 10 الاسها، 2 تا 10 الاسها و 2 معدهچه ها می باشد. دل یکی عضو مهمترین ارگانیسم بوده. وظیفه آن و خون و غذا تامین کردن تمام عضوهای بدن می باشد. دل در یک شبانه روز به مقدار 10 تن خون را به بدن تامین میکند که وظیفه اساسی تامین کنی غذا و اکسیژن می باشد در بدن. دل از قسمت اندوکارد، میوکارد و اپیکارد عبارت می باشد. اینچنین دل دارای 4 تا دریچه می باشد. یعنی کلپن آورتا، کلپن دریچه میترالی، کلپن دریچه پولمونالی و کلپن دریچه تریکوسپیدالی می باشد. دل عضوی موشکی بوده. از دهلیز و معدهچه چپ دل و دهلیز و معدهچه راست دل عبارت است. طرفهای چپ و راست دل با دیواره یک لخت از همدیگر جدا شدند. دیواره دل 3 قبط داشته، قبط بیرونی، قبط مابینی و قبط درونی می باشد. وزن دل آدم کلانسال به حساب میانه از 250 تا 300 گرم و درازیش از 12 تا 15 سانتی متر می باشد. در بعضی حالتها وزن دل ورزشگران به 450 گرم می رسد. در حالت آرامی دل در یک دقیقه 70-75 مراتبه کشش می خورد. باید گفت که دل انسان تا 14 سالگی انکشاف می یابد. اساساً دل عضو اساسی سیستم گردش خون می باشد که وظیفه اساسی آن رسانیدن خون به تمام عضوها و بافته‌های ارگانیسم می باشد. سیستم عضوهای گردش خون انسان دل و رگ‌های خونگل را در بر می گیرد. در حالت از کار ماندن دل فوت زود به عمل می آید، زیرا محض با کشش خوری دل خون به همه بافته‌ها داخل شده به آنها اکسیژن و ماده‌های غذایی می برند. آن از موشک‌های مخصوص ساخته شده است که بدون ایست کار می‌کند. دل آدم از بعضی جانوران دیگر به مانند حیوان‌های شیرخوار از 4 قسم عبارت است: دهلیز راست، دهلیز چپ، معدهچه راست و معدهچه چپ. رگ‌های خونگرد به تمام بدن انسان پهن شده‌اند. ساخت، شکل، حجم و درازی رگ‌های خونگرد گوناگون‌اند. در بدن انسان 4 نمود رگ‌های خونگرد موجود است: شاهرگ، رگ شریان، موی رگ و رگ ورید.
شاهرگ رگی کلانترین به حساب می رود. شاهرگ و رگ‌های شریان رگ‌هایی می باشند که به واسطه آنها خون از دل حرکت می کند. آنها دیوارهای مستحکم و چندیر دارند که ترکیبشان از موشک‌های ساخته شده است. خун дар организм бо ду системаи сарбастаи рагҳо, якум системаи калони гардиши хун, дуюм системаи хурди гардиши хун ҳаракат мекунад. ҳангоми ҳаракати хун дар организм, он бо даври калон дар 20 сония ва бо даври хурд дар 4-6 сония ҳаракат мекунад. дили инсон дар ҳолати нисбатан ором дар як шабона рӯз тахминан 100 000 маротиба кашиш мехӯрад. кашишхӯрии дилро мушакҳои дил ба ҷо меоранд. дар дил системаҳои махсус мавҷуд аст ки импулсҳоро аз як қисми дил ба дигараш паҳн намуда барои берун аз организм ба кашишхӯрии дил имконият фароҳам меоварад. фишори хун дар шоҳраг аз ҳама баланд буда 115-130 мм сутунчаи симобро ташкил медиҳад. аз сабаби ба шохаҳо ҷудо шудани рагҳои шариён фишор паст шуда, дар рагҳои шариёни борик 70-80 мм, дар мӯи рагҳо 20 мм-ро ташкил медиҳанд. фишори хун дар рагҳои варид паст шуда, дар рагҳои вариди холии ковоки қафаси сина ба 5-9 мм баробар аст ва онро фишори манфӣ меноманд, чунки аз фишори атмосфера паст аст. нобаробар будани фишор ҳаракати хунро таъмин менамояд. суръати ҳаракати хун дар рагҳо ҳам гуногун мебошад. сабабҳои асосии бемории дил аз паст шудани фаъолияти ҷисмонӣ, пурхӯрӣ, тамокукашӣ, истеъмоли аз меъёр зиёди машруботи спиртӣ, асабоният вобаста аст. вайроншавии кори дил боиси бо хун кам таъмин гаштани организм шуда ба камқувватӣ оварда мерасонад. дар натиҷа кори дил тез, мушакҳои он суст мешавад ва ин ба бемории сактаи дил сабаб мегардад. барои бартараф ва пешгирӣ кардани бемории системаи дилу рагҳо, машқҳои ҷисмонӣ, кори сабук, зиндагии ором ва фаъол зарур аст. чунки ҳангоми кори ҷисмонӣ миқдори хуни аз мушакҳои дил гузаранда зиёд шуда, хун аз оксиген ва моддаҳои ғизоӣ бештар таъмин мегардад ва ин боиси мустаҳкам гардидану ташаккул ёфтани мушакҳои дил мешавад. ما باید حرکت کنیم که پیشگیری اولین درجه کنیم. پیشگیری اولین درجه در اون حالتی است که تا بیمار شویم ما باید پیشگیری کنیم. الکی که شخص بیمار شد، این پیشگیری دومین درجه میشه. ما باید توصیه‌های درست قبول کنیم، توصیه‌های طبیبان را رعایت کنیم که بیماری ما زیاد نشه و خروج نکنه. اما پیشگیری اولین درجه بیماری این تا بیمار شوی است. باید ما چیکار کنیم؟ یکم بردن طرز حیات سالم میخواد. یعنی که حالت روحی و روانی ما باید رعایت کنیم. رژه خوراکمون را رعایت کنیم، رژه فعالیت جسمانی فعال داشته باشیم و از کم حرکتی پرهیزی کنیم و سطح پست خلیسرین را باید نگاه داریم و بیماری فشاربندی را نظارت کنیم. این بیماری قند را که اگر داشته باشیم باید که سطحش را نظارت کرده شود. قبلا بسیار تجهیزات‌های نبودن، تشخیص سریع وقت گذاشته نمیشد، بیماران در حالت به حد وزنین یعنی که تشخیص کرده میشن که نتیجه خوب به دست گرفته نمیشه. الحال که با تجهیزات‌های معاصر زمانوی میشود که سریع وقت نقصان‌های دل را، بیماری‌های دل را سریع وقت تشخیص کرد و توبت کرد. سبب پیدا شوی بیماری‌های دل با دو عامل اساسی وابسته است. عامل‌هایی که اصلاح نشونده و عامل‌های اصلاح شونده میباشد. با عامل‌هایی که اصلاح نمیشه ما نمیتونیم در طبیعت این عامل‌ها را تغییر دهیم. یکم سن و سال، خصوصا سن سال که مردها که از 45 ساله بالا شد این عامل خطر پیدا شوی بیماری دل میشه و زنها که از 55 ساله بالا شد عامل پیدا شوی بیماری دل میشه و دیگه عاملش این جنس میباشد. مقصد مرد خودش یک عامل پیدا شوی بیماری دل و ارثیت. این سه عاملی هست که ما نمیتونیم که در طبیعت تغییر دهیم. اما زیاده از 15 عاملی هست که ما میتونیم که در حیات تغییر دهیم. عامل‌هایی که پیدا شونده مثال با این عامل‌ها داخل میشه بیماری فشار بلندی، خب کم حرکتی، فربهی، بلندشوی فزون خلسترین، حالت روحی و روانی، تغییریابی محیط زیست، هیجان پرشدت،
ویروشوی رژیم غذا، ویروشوی رژیم خوب که اینها عامل‌هایی میباشند که باعث افزونشوی، باعث تیزتر پیداشوی بیماری‌های دل و رگ‌ها میگردد. بیماری ایشمیایی دل خطر اساسی سلامتی جامعه و یکی از سبب‌های فوت در دنیا به حساب می‌رود. در گذشته آدمان فکر می‌کردند که این بیماری سن و سال کلانسالان است، ولی روز تا روز بنابر سبب طرز حیات ناسالم این بیمار روز تا روز جوان شده رفته ایستاده است. روند این بیماری اتروسکلروز میباشد. در نتیجه لوحه‌های خلسیرین جمع شده باعث تنگشوی رگ‌های خونگرد میگردد که در نتیجه موشک‌های دل با اکسیژن تامین نمیگردد. این رو ایشمی میکرد مینامند. در جریان‌های اول بیماری بیمار دردها را حس نمی‌کند. وقتی که تنگی‌های شریان کرنی زیاد میشوند باعث در بیمار هنگام فعالیت جسمانی پیدا شوی درد در قفس سینه و فشارآوری میگردد. این رو سینه کرده میگویند. چون که در این بیماری ما میبینیم که تنگشوی خیلی زیاد مشاهده میگردد و قبلا نیز بیمار گرفتار سکته میاکارد بود. عامل‌های اساسی خطر بیماری ایشمیایی دل به دو گروه جدا میشوند. یک گروه تغییر ناپذیر میگویند و آن سن و سال، ارثیت و جنس داخل میشود و گروه دوم گروه تغییرپذیر که از خود ما وابستگی دارد. این بلندشوی فشار خون یعنی فشار بلندی شریانی، دیابت قند، فربهی، کم حرکتی، بلندشوی خلسیرین خون و استرس های دائمی محسوب می باشند. طبیبان سبب‌های پیدایش، انکشاف و پنه‌شوی بیماری دل را با استعمال غذای سرکالری، فشار شریانی، کم حرکتی و استرس نیز ربط می‌دهند. بیماری‌های رگ‌های خونگرد دل از قبیل بیماری ایشمیکی دل، سکته دل، بیماری فشار بلندی شریانی، نامرتبی کور دل و سلامتی انسان خطر جدی داشته حتی با فوت برمحل سبب می‌شود. خصوصاً طبق خلاصه طبیبان سال‌های اخیر گرفتاری به بیماری دل و رگ‌ها در بین طبقه‌های گوناگون اهالی و سراسر عالم رو به افزایش است. این بیماری حالا در بین جوانان و حتی کودکان نیز بیشتر مشاهده شده. یکی از 10 سبب فوت برمحل آدمان و آن ربط دارد. سومایه یک نمود نوع اریتمیا داشته که این اریتمیاهاش عموما مادرزادی میباشد که از 4 سالگیش مادرش قید میکند. این بیمار اذیت میداده است. چخیلی که در سطح برخی دل بیمار میبینیم، بیمار در اینجا تاکیکاردی های تا 240 مرتبه در یک دقیقه میزند و آخرین مرتبه بیمار مدت 2 روز اذیت داده است. بعد وقتی که با ما مراجعت کردن با بیمار تشخیص ایفی گذراندیم. ایفی یعنی تشخیص الکتروفیزیولوژی داخل دل گذراندیم. در بیمار راههای اضافگی، پاتولوژی، دهلیز و معده‌چوی جایگیر بود در قسمت راست دیواره پیش پهلوی و پس از گذراندن ابلیاسیون رادیوچستوتی پورا اریتمیای بیمار چخیل میبینید پورا برطرف شده است. شما جراحی چخیل گذشته؟ یگون اذیت یگون چیکار شدی؟ نه نکشیدم. یگون درد یگون چیز نکردی؟ نه. باز بعد جراحی چخیل یگون خیلی دلزنی یگون چی میشه؟ نه نمیشه. اما ساز خوب یگون مشکلی نیست. نه. باید قید کرد که عموما این جراحی هایی که ما میگذرونیم در بیمارایی که کلانسال باشد به بیهوشگینی عمومی گذرانده میشود و واسه که این کودک مثلا خردسال است این بیهوشگینی عمومی با این بیمار گذراندیم و این جراحی که ما میگذرونیم عموما یگان بریش های زیاد کرده نمیشود، هم از واسطه رگ گذرانده میشود، یگان جو بریش کلان کرده نمیشود. باید قید نمود که ما پیشگیری اولین درجه رو حتی در زن‌های حامله‌دار در داخل بطن مادر دل جنین آنها را سریع وقت می‌بینیم، مشخص می‌کنیم و نقصان‌های اون رو معین می‌کنیم. این برتریت دستگاه‌های جدید زمانه‌ای است که برای ما خیلی کمک می‌کند در سطح پیشگیری اولین درجه و پس‌کنی معیوبی از بیماری‌های دل و رگ‌ها. با عقیده متخصصان ساحه بیماری‌های دل میراثی نیز بوده می‌توانند، ولی حیات ناسالم، استعمال مشروبات اسپرتی، تمباکو، مواد مخدر نوابسته به سن و سال انسان را به بیماری‌های دل گرفتار می‌کند. تحقیقات‌های علمی نشان می‌دهند که پس کردن خلسیرین زیچیشون پس منتظم نظارت کردن فشار خون و قند خون، حرکت جسمانی خب و دست کشیدن از تمباکو نه تنها پروسس اتروسکلروز بلکه سکته دل و نهایت فور خیلی کاهش می‌دهند.
пешгирии саломатӣ ин аз интихоби ҳаррӯзаи мо вобастагӣ дорад. пайдошавӣ ё зиёдшавии бемориҳои дил дар ҷавонон инам бояд қайд намуд ки таъсири одатҳои бади дар ҷавонҳо бисёртар ба қайд гирифта мешавад ки ин метавонад ки боиси ҷавоншавии бемориҳои дил мешавад. хусусан ки мо дар самти кардиология кор мекунем, дилшиносӣ, ҷавоное ҳаст ки дар синни соли 16 сола 17 сола аллакай ба мо муроҷиат мекунанд бо як мушкилии дилзаниву нафастангӣ. ҳатто як ҷавоне буд ки дар синни 20 солагӣ боиси гирифтори сактаи дил шудагӣ буд. мо дар ҷустуҷӯ кардани сабаби пайдошавии ин маризро бемор зиёда аз омилҳои яъне ки баъди таъсири манфирасонда, хусусан аз истеъмоли барзиёди тамоку, нӯшокиҳои спиртӣ ва энергетикҳо мебошад. истифодаи барзиёди нӯшокиҳои энергетикӣ, нӯшокиҳои газнок, ширинӣ ва истифодаи ҳар гуна хӯрокҳои зудпаз, хусусан фастфудҳо, ки инҳо аллакай мо таъсири манфӣ мерасонем дар пайдошавӣ ва дар авҷ гирифтани бемории атеросклероз дар давраи ҷавонӣ, ки ин яке аз сабаби асосии пайдошавӣ ва ҷавоншавии бемориҳои дил дар ҷавонҳо ба қайд гирифта мешавад. дил барои инсон аз ҳама чизи муҳим мебошад. яке аз бемориҳои он номураттоби кори дил яъне аритмия дар соҳаи кардиология ба ҳисоб меравад. барои он ки оризуҳои хеле зиёд дорад ба монанди норасогии музмини кори дил, ба монанди сактаи майнаи сар, тромбоэмболия ва то ҳатто ба маргҳои нобаҳангум оварда мерасонад. ташхис ва табобати муосири номураттобии кори дил дар ҷумҳурии Тоҷикистон аз соли 2017 шурӯъ гардидааст. ба ташхис ва табобати муосир дохил мешавад ин аблясия радиочастотӣ дар шароити навигатсия, криоаблясия, гузоштани пейсмейкерҳои ду камера, кардиовертер дефибрилляторҳои 1-2-3 камера ки барои баландбардоштани миқдори тапиши дил, барои баландбардоштани қувватнокии дил истифода бурда мешавад. пӯшида нест ки солҳои пеш аз сабаби кам будани дастгоҳҳои ташхисии бемориҳои дил дар кишвар сокинон барои ташхису табобати дил ба хориҷи мамлакат мерафтанд. бо шарофати соҳибистиқлолӣ ва тадбирандешиҳои пайвастаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар соҳаи тандурустӣ бунёд ва муҷаҳҳазнамоии муассисаҳои наву замонавӣ дар гӯшаву канори кишвар амалӣ карда шуда, дар ин замина дастрасии аҳолӣ ба хизматрасонии тиббӣ ба маротиб беҳтар гардид. яке аз самтҳои асосии муваффақият дар соҳаи дилшиносӣ, умуман дар тамоми самти тиб, ин ба даст овардани таҷҳизотҳои нави замонавӣ мебошад. ин таҷҳизотҳои нави замонавӣ ба мо кӯмак мекунад ки мо сари вақт бемориро то ҳолати беморшавӣ, яъне ки шахсиятро мо метавонем то давраи беморшавӣ пешгирии аввалин дараҷа кунем. яъне ки ҳар нуқсонҳо, ҳар мушкилии дил, ҳар мушкилии организмро мо метавонем сари вақт ташхис гузорем. чӣ хеле ки медонем пешгирӣ аз табобат беҳтар аст. бояд ҳар як шахсият новобаста ба вазъи саломатӣ чӣ гуна аст, як сола як бор, ҳадди ақал 2 сола як бор дар давраи ҷавонам бошем, мо як бор муоинаи тиббии пешгирикунанда профилактик бояд бигзарем. ин вобаста аст пешгирии вазниншавии беморӣ, пешгирии маъюбшавии беморӣ. имрӯз дар бораи бемороне ки мо дирӯз ҷарроҳӣ кардем, ин беморро ва бемори дигар бошад, як моҳ пеш мо ҷарроҳӣ кардем, натиҷаи ин кори худро барои шумо муаррифӣ мекунем ва баъдан мефаҳмонем ки ин беморро аз чӣ азият мекашиданд. яъне дар худи дил як системаи гузаронандагӣ, як системаи барқӣ ҷой дорад. мисли дил аслан се қисмат иборат мебошад. қисмате ки рагҳои дил, қисмате ки гӯшт мебошад ва қисмате ки ин системаи барқӣ. аслан бемориҳои аритмологӣ ва беморие ки дар системаи барқӣ эҷод мешавад, метавонад ки тез шудани зарабони дил пайдо шавад, метавонад суст шудани зарабони дил, метавонад вайроншавии ритми дил пайдо шавад. маҳз ин бемори мо бо сустӣ, яъне заифӣ гиреҳи сеа мегӯянд, дар он қисмат аслан импулс ҳосил мешавад, ҳамин қисмат заиф мешавад. ва ин бемори имрӯзаи мо дирӯз ки мо вардем 40 то чӣ мезад, ритми ин 40 то аз 35 то 40 то буд, аз 35 то 40 то баъд дар кадр мебинед. ва баъдан бибинед баъд аз ҷарроҳӣ кардан мо дар бемор ЭКС гузоштем, яъне як батарей мегӯем, батарей гузоштем ва айни ҳозир ритме ки шумо мебинед аз ҳисоби гузоштани ин батарей мебошад. агар ин бо чунин ҳол агар идома ёбад, метавонад ки оҳиста ин заиф шуда
کلان اسیستالیان از کار ماندن دل با وقوع بیاید. از این سبب ما با بیمار توصیه دادیم که باید با بیمار چی باتری گذاریم و این با باتری میتواند یک دوام 8-10 سال فعالیت کند این باتری و بعد این فعالیت باتری ضعیف می شود، یعنی قوه این کم می شود و ما این باتری را عوض میکنیم. دیگر یک قسمتی که در زیر قفس سینه ما این باتری جای میکنیم و اون الکترودهای اون رو در داخل دل بوده پیوست میکنیم و دیگر اون قسمتی که در داخل دل هست اون رو ما عوض نمیکنیم، تنها این باتری در دوام 8 سال 10 سال عوض میکنیم. و یک بار شکایت های بیمار رو گوش کنید، مثلا چی شکایت ها داشتن؟ چی شکایت ها بود اکا جون؟ ما شکایت از این دل داشتیم، کم حرکت بود، دل سوز کار میکرد. طبیبا با ما بسیار یاردم خوب کردن، جراحی کردن. از شکر خدا ما خیلی ناسیس میکنیم خودمون. بعد از یک ماه این همه جای در داخل گوشت دل یعنی جابجا میشود، دیگر یگان مشکلی ایجاد نمیشود. بیمار دومین ما سفرف نوریدین، بیمار 56 ساله هستند و بیمار از شکایتایی که فرکس پرتویشش 35% بود و در این بیماران خوفی مرگ نوبهنگام یعنی فیبریلیته معده‌چه ها شروع می شود و دیگر به بیمار چیزی کمک رسانده نمی شود و برای این بیمار ما توصیه داریم که باتری که دفیبریلاتور دارد، چخیلی که دستگاه دفیبریلاتور است، در این بیمار هم ریتم دل را تنظیم می کند و هم قابلیت شوک دادن را دارد و هنگامی که این ریتم اگر ویران شد اریتمیا ایجاد شد، وقتی که فرکس پایان است قابلیت کاری دل پایان است و میتواند که این اریتمیا ایجاد شود و در حال این رو برطرف میکند. و از همه چیزی که قابل توجه است در اینجا فرکسش بودن پیش از جراحی یک ماه پیش 35%، عین حاضر فرکس بیمار 50% شده است. یعنی این خوفایی که داشت الکی برطرف شد و یک قطار شکایتایی که داشت اون شکایت‌ها نیز برطرف شد. یک ماه پیش شکایتاتون میتونه گپ بزنی؟ چی شکایت‌ها داشته؟ بی‌قوتی، نفسی تنگ، نفس تنگی، بعد سرشارزنی. ببینید همین در بیمارانی که در آنها وابسته به سست شدن، ضعیف شدن کار دل یا اینکه ضربان دل پایان می شود، یکی از شکایت‌های معمولی که مثلا زیادتر شما وام می‌خورید این میتواند سرشارزنی، بیهوشی، سستی، هنگام فعالیت سستی رو چی میکند؟ احساس میکند و عین حاضر در بیمار دیگر این شکایت‌ها وجود ندارد، چون که فرکسش از 35 شد 50%، دیگر معمولا از 55 تا 60% است، الکی نزدیک به قسمت معمولی یعنی نرمالی اومده رسیده است. توصیه ما با تمام بیماران و تمام بینندگان شما این است که هیچ وقت نسبت به بیماری های دل به توجه نباشید، چون که هرچی بر وقتر مراجعت کردن هر چقدر شما با سلامتی خود غمخوری کرده و مشکلی های زیاد را میتوانید از خود برطرف کنید. مثلا وقتی کسی که بیماری که یک فیبریلیته دهلیز یک نمود اریتمی است، اگر این را دارد، اگر هرچی بر وقتر اگر هنگام شروع مراجعت کند میتواند که طبابت درست را قبول کند و همه این را کلان برطرف کنیم. اگر نکردیم میتواند مشکلات زیاد ایجاد شود و بعد از مصرف های زیاد هم به نتیجه دلخواه ما رسیدن نمیتوانیم. یا اینکه بیماریایی که رگ های دل آنها مشکل می شود، اگر هرچی بر وقتر مراجعت کنند به بیمارخانه مراجعت کنند میتواند که طبابت درست گرفته به دل را از فوت این قسمت های دل سکته دل چیکار کند؟ حفظ کند. در یک سال اگر شما یک مرتبه تشخیص بگذارید چقدر اوریزه هایی که نسبت به دل پیدا میشد همه رو میتونه برطرف کنه و چقدر مرگ های نوبهنگامی که مثلا اینها در جوان ها بسیار دیده میشد اینها رو میتونه پورا برطرف کنیم. پورا برطرف هم نکنیم مقدار زیادی اونها رو ما میتونیم مثلا پیشگیری نماییم. توصیه ما چنین است که یکم بردن طرز حیاتی سالم، استفاده خوراک‌های طبیعی، منع کردن از هر گونه خودروهای زودپز، فست‌فودها و انرژیک‌های گازناک و نوشاکی‌های شیرینی محدود نمودن آنها، مشغول شدن به طرز فعال جسمانی، نظارت منتظم خلسترین خون، نظارت منتظم فشار خون و قند خون و برطرف نمودن حالت روحی و روانی و در زمینه رعایت اینها میتونه که ما سطح معیوب شوی، سطح بیمار شوی و سطح فقر را در جامعه پیشگیری کنیم.
دل سالم این حیات سالم میباشد. حیات سالم جامعه سالم میباشد. در برنامه انسان درباره دل همچون عضو مهمترین و مرکزی بدن انسان که برای نگاه داشتن سلامتی نقش اساسی دارد سخن کردیم. متخصصان ساحه دایر به ساختار، شکل، وزن، نقش و وظیفه دل در ارگانیسم انسان و حتی بیماری‌های دل ابراز نظر نموده مصلحت و توصیه‌های سودمند دادند. خلاصه همین است که تنها با رعایت طرز حیاتی سالم، مشق‌های جسمانی، دست کشیدن از استعمال تمباکو و حداقل گذشتن از تشخیص دل در یک سال یک مرتبه که این نشانه غمخواری نسبت به سلامتی خود است میتوان کار دل را بهتر نمود. طوری میگویند سلامتی هر یک شخص در دست خود اوست. در انتهای برنامه به هر یک شما قلبی سالم و سلامتی بردوام آرزومندیم. تا دیدار نوبتی، خیر.